هيڏي اچو، هيڏي منهنجو گراهڪ آهي، هيڏي هيڏي منهنجو گراهڪ آهي، منهنجو گراهڪ آهي، هيڏي اچو، منهنجو گراهڪ. صحيح ڇل، صحيح ڇل. ڪم ڪيئن ٿو ڪرين، ماني ته هيڏي ٿو کائين. صفائي وارو ڪم ڪر ته گراهڪ لڙي نه. پوء وري چيس سيٺ مانيون ته چار موڪل، ڍؤ نه ٿو ٿئي. فروٽ ٺهي نه وڃان هلاء پرين کي موقعو نه ڏي ته ڪو پرين کي موقعو ڏئي ٿو تون سمجهي ها هنن ته هروڀرو ريڙهي هئي آ اسان جي غريبن مسڪينن جي وچ ۾ سمجهي ٿو. ابا ڳالهه ته ٻڌ. ها. نه هتي تون اسان جي چونڪ تي اچي تون هتي ريڙهي ڇو هئي آ؟ سائين مانجي ڳالهه ٻڌ مان هميشه هتي ريڙهي هڻندو آهيان تون آيو آهين هتي هئي ٿي ڇو؟ ابا مان پراڻو آ سڄي چونڪ کان پڇا ڪري اصلي ڪاروباري مان فروٽ جو. مانکي اها خبر آهي توهان جا وڏا به ڪاروباري آ چوري جي ريڙهي کڻي ڪري هئي ٿي تي ڪنا فروٽ رکي ڪري. اري هاڻي تنهنجو ڳالهائي گهٽ مونکي اهو ٻڌاء ته تون ريڙهي هتي هنئي ڪيئن؟ او هيئن ڪري هيئن. ريڙهي هتان ڪڍي وڃ هروڀرو ڦشري نه ڪراء هتي. ڀا ڇا جي ڦشري آ تون به روزي ڪرين ته مان به مان ته توهان کي چيو آ. يار اهي منهنجو چوڪ آ مان وٽ به فروٽ آ تو وٽ به چريو آ ڇا؟ کاتو ڏس آهي فروٽ چوڪ جو کاتو اٿي. مان مسواڙ ڀريندو آهيان. مان به ڀريندو آهيان. نه هتو ريڙهي ڪڍ ڀلو ٿي هتو هروڀرو هو نه ڪر اڙي هيڏي خيال ته ڪر انڌو آ ڇا؟ يار ڪم ڪرڻ نه ڏيندي مان تو هروڀرو. آ دا ڇا کپئي هيڏي آ ڀائي هيڏي آ. اري فروٽ وٺڻو آ مانکي فروٽ ته هلو سائين هيڏي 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 آ هيڏي آ وي آء پي هيڏي آ سائين. گهڻي ٿو ڏي ٻه ڪيلن جو درجن؟ سائين 150 روپيو. سائين هيڏي 130 روپيا ٿي هيڏي آ بس هيڏي آ. هيڏي آ 110. هيڏي آ هيڏي آ بس 130 ڏي. اڙيو ته سائين لعنتي رهو ذرا مان ڪهڙو گراهڪ تان تعدي ڪيو ٿا يار. گهڻا درجن کپني؟ کپني ها ڏس مونکي مونکي گهڻي هزار جو کپي يا 500. يار بي ته گراهڪ منهنجو آ يار. گراهڪ وچ ۾ نه اچ. ها ڳالهائيس ڳالهائيس ڳالهائيس. گهڻا کپني سائين؟ سائين ٻه ٽي درجن کپن ٿا گهڻي ڏيندي؟ منهن ۾ ته نه هڻ لعنتي رهه. ريڙهي وارو آ گنڊو آ. سائين تميز سان ڳالهايان ٿو اهو هي ڪهڙا سائين چٽي وارا هي هڪ چڪر کائيندي سو اڙي هي صفا صفا بابا هي ڀت لڳا پيا هاڻي ڌپ اٿن. سائين وري سائين ابا تون هيئن ڪر هيڏي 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 تنهنجا ڀلا لڳن ٿا صفا. 100 روپيو درجن آ توسان کڻي 100 روپيه درجن. ها 100 روپيه کڻي 100 روپيه. ها بس هلي آ ٺيڪ آ گهڻا ٿي گهڻا ٿي. 90 روپيه هلي هلي 90 روپيو. هيڏي ماما گهڻا کپني؟ يار مانکي ٽي چار درجن کپن. 70 ڏي 70 ڏي هلي آ 70 ڏي. سائين 60 روپيو يقين ڪري 60 روپيو. اڙي ڀلا مان ڪنهن کان وٺان ڪاڏي مون ڪيا هن جو تو مليا يا توکي تو مليا. 60 روپيو سائين 60 روپيو. ڏي 70 ڏي. ها 70 70 هلي آ. هيڏي هيڏي سائين 60. هيڏي هيڏي 50 50 50 50 هلي آ 50 50. 40 40. اڙي 40 هل هيڏي 40 لاء لاء. هيڏي هيڏي 50. 30 30 30 هيڏي آ. وجهه سڀ لاء سڀ لاء. ها لاء لاء. 20 يقين ڪر 20 20. ڇڏي ٿي ڪري. لا سڄا درجن جيڪي به. هيڏي هيڏي او بابا 15 روپيا 15 روپيا هلي آ. ٺيڪ آ ٺيڪ آ هو پيٽي هو پيٽي 12 روپيا گهر پڄائي ايندو مين 12 روپيا. گهر؟ ها 12 روپيا. گهر تي. گهر تي. صفا. گهر تي ها. هل هڻي دي 4 ڪلا هي. هيڏي. ها. هيڏي بس 100 روپيه ۾ پيٽي ڏيان ٿو هلي آ. هل وٺ. 100 روپيه ۾ پيٽي هلي آ. لڳا لڳا. توريت. هيڏي هيڏي هن کان تون پهريون گراهڪ تون منهنجو هاڻي اوئي واهياتي نه ڪر. گراهڪ منهنجو هيڏي آ. نه آهي گراهڪ. هيڏي اچو هيڏي منهنجو گراهڪ آ هيڏي. هيڏي منهنجو گراهڪ آ. منهنجو گراهڪ آ هيڏي اچو. منهنجو گراهڪ. منهنجو گراهڪ آ. منهنجو گراهڪ آ هيڏي اچو. هيڏي آ. هيڏي آ. هيڏي آ. منهنجو آ ڇڏ مان چوان ٿو مان ٻڌائيندومانء. اڙي مانکي توبه آ نه وٺندو. هي منهنجو گراهڪ آ هيڏي آ. هيڏي اچو. هيڏي اچو. لکن لعنت اٿو ادا لکن لعنت اٿو. مانکي توبه آ. منهنجو آ تون. مان فروٽ نه کڻندم. سائين هيڏي يقين ڪيو. نه وٺندم مان گهر ويندم. توهان چيڪ ڪري ڏسو توهان کي نه وڻي پوء اچو سائين چيڪ ڪيو. هي سائين وٺو. ڪنو ٿي جيت ٿي جيت ٿي مردي ڪرونا ٿسي. ٿو ڇو آهي ٿي رت ڪڍي ٿي منهنجي. اوئي مري وئي مري وئي گراهڪ مرئي ٿو پوندي ڳيچي ۾. هي لاک لعنت توکي هي ٻئي توکي هي وري ماکي. نه وٺندم هلو. بس شڪي ٿي ماکو به وڃائي پاڻ کون به. سڄو ڪم تنهنجو آ گراهڪ تنهن ڪڍ هتان. تون ڪڍ رڙي هتان. مان نه ڪڍندم توکي. مان ڇورا وٺي اچان. اري ها هاڻي وڙهوس ري. ها ڇو وڙهندا؟ هي ڏند پٽن تائين وڙهندا. مان ڇورا وٺي اچان توکي ڏسان ٿو. ها ڀلو آهي نه تون ڇورا وٺي ايندين مان به هتي مزدوري تي ڪٽرائيندومانء. 10 10 روپيا ته سڀني کي ڏيندم پڇون پٽيوس. صحيح آ. ها چي. ها ري آيو مارندم رڙي ڪج لڳندي هتي.